السريع. بسم الله الرحمن الرحيم. باب الفعل. هذا باب الفعل. فكرتي؟ Şahsı. بابو كرتي؟ Haber مبتدا کی ناصب است. كو تشيه كو هذا. هذاي بيجي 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 فعل قلتني فكر بو خبري مبتدا محذوف كو هذاي. Evet. فعلي بو تشي؟ Şahsı. فعلي بتشي؟ فعل مضاف إليه. مضاف إليه. الفاعل فاعل بيس مبتدا فاعل هو فاعل اسم مبتدا. Evet. الاسم المرفوع المذكور قبله فعله بيس أو اسم مرفوع قاتيا ذكر كرن بري بفعلاوي اسم خبره مرفوع صفته اسمه مذكور صفته نوري. Evet. قبل ظرف فعله نابف عليه مذكورية. تمام. Evet. يعني وان حتى نزور فهم؟ Evet. اسم مرفوع قاتيا ذكر كرن بريوي قبل متعلقين مذكورية فعله نابف عليه مذكورية قاتيا ذكر كرن بريوي فعلاوي. تمام. خبر فاعل هو خب. الاسم المرفوع نورس. اسمه بو خبري هو جملة هو بو خبري فاعله. تمام. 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 وهو على قسمين فاعل لسرد قسمين مثل كلام طامة. Evet. هو على قسمين هو مبتدا ضمير محل مرفوع ضمير على Evet. قسمين جار مجرور تعقيب حصل حصول خبره وقسمين بترسين جراي بيايه. Evet. بدش پیش دو قسمه ظاهرين ومضمرين بدش پیش دو قسمه ظاهرية وضميرية فهم كير؟ Evet. فالظاهر ايه ظاهر؟ نحو قولك قام زيد اذا قام فعله زيد فعليه نوريه. ويقوم زيد بيجي يقوم فعله زيد فعليه رفع وضميه قام زيدان قام فعله زيدان فعليه رفع بشيه ألفية وتثنية. Evet. ويقوم زيدان أو جواره وقام زيدون قام فعله زيدون فعله رفع بشيه شين جمع مذكر سالم رفع بوين نصب جراي بأيه ويقوم زيدون يقوم فعله زيدون فعله به نوري. Evet. وقام الرجال قام فعل الرجال فعله رفع بضميه شين جمع مكسره ويقوم الرجال يقوم فعل الرجال فعليه قامت فعله هند فعله جمع ناس حقية قامت بتهاتيه نوري. Evet. عملية بتانيساتيه وقامت الهند قامت هند وقامت الهند سجري تحبني تجي. Evet. وتقوم هند وقامت الهنداني. وقامت هند وتقوم هند. وتقوم في يعني شخص كده تقوم فعلا مضارع يعني. Evet. وقامت الهنداني قامت فعله هنداني فعلي به نوري. Evet. رفع بألفية تقوم الهنداني هنداني يجي فعلي تقومية رفع بألفية أيش تقوم شو بأنس ها في تقوم. Evet. وقامت الهندات هندات فعلي قامته رفع بضمية شن جمع سي سالمة رفع بضمية نفس جرايب كسرية. Evet. وتقوم الهندات أو شاف تقوم جا فعل مضارع دات فعلي به قامت الهنود جمع تكسير رفع بضمية تقوم الهنود أو رفع بضمية قام أخوك اسمه ستة في كتابة مدة اسمه خمسة هني حسابناك. Evet. رفع بضمية رفع باوية يقوم أخوك أو رفع باوية قام غلامي غلامي تقديره مرفوع رفع بضمية يا مضاف إليه يا مضاف اسم مضاف إلى يا متكلمة يا ربي تقديري هرسي حالة تداش. Evet. يقوم غلامي أو شيء مرفوع رفع بضمية يا مضاف إليه وما أشبه ذلك تقدير مرفوع طبي وما أشبه ذلك بنسري فانا. والمضمر ضمير 12 چند حبن؟ Doğru. إذا مضمر مبتدأ 12 خبرية. Evet. تركيبة مبنية محل مرفوع عشرة. Evet. أما إسنا رفع بألفية. Evet. أساس إسنانية جبوات التركيب نوناوي شي حذفي. Evet. فهمت كي زان بها وانتشتا. Tamam. نحو قولك ضربت مثل ضربت فعل تفعل محل مرفوعات نابج نبي رفعية شو تو متكلم وحده وش قواتي. Evet. يبي محل مرفوع رفع الضمه ضربنا نافعل محل مرفوع رفع الضمه ضربت تفعل محل مرفوع ضربت تفعل ضربت ما تما فعل ضربتم تم فعل ضربتنا تنا فعل ضرب هو ضربت هي نوري مستترة ضربا أليف ضربوا واو فعل ضربنا نفعل. Evet. فهم كيف؟ Evet. أبشو باب المفعول الذي لم يسمى فعلا بخين وياه. Evet. باب مفعول كناتي نافذين فعلي يعني باب نائب فعلي. يعني بريد قوت المفعول اللي مسمى فعل وإبشرا نحوي دبي نابي فعل. Tamam. وهو الاسم الذي أو اسم عين ذات هو مبتدا اسمه خبري المرفوع صفة اسمية الذي اسم مرفوع الذي أو صفته لم يذكر نات يذكر كرن فعل بنا مجهولة فاعل نابي فعله مع ظرف تعقيب مسكره هو مضاف إليه فاعله أو هو مضاف إليه جملة لم يذكر نابي فعله شيء صلي الذي الذي صفته أو صفة اسمية وذات اسمه هو خبري هو فهم كير؟ Evet. خلاصة ما قول نابي فعله شيء اسم مرفوع كنات يذكر كرن بيرا فعلي. فإن كان الفعل ماضيا اگر فعل ما ماضي به إذا كان شت كر رفع اسمه وقت نصب خبري وقت كر فعل ناقص نه. فعل اسمه ماضيا خبريه جملة فعل شرطة نه نشاطيه ضم أوله أولي ما ضم به وكسر ما قبل آخر ما قبل آخر مكسور به. ضرب نصر أكرم نوري. وإن كان مضارعا أجل فعل ما مضارع به ضم أوله أولي ما ضم به فعل بنا مجهول. وفتح ما قبل آخر ما قبل آخر مفتوح به. ينصر يضرب يكرم يجتمع يستخرج وري. وهو على قسمين ناب فعليه قسم عين وقف عليه. ما داش بيش هردو قسمه ظاهر ومضمر. اسم ظاهر هي ناب فعليه واسم ضمير هي. فالظاهر إيه ظاهر نقول كضرب زيد وضرب فعل بنا مجهولة زيد ناب فعليه. ها؟ رفعه ضمه. يضرب زيد أو شيء. أكرم عمرو جا فعل مزيدة مزدوفية بحرفك نوري ثلاثي مزدوفية. عمرو ناب فعليه. يكرم أو شيء فعل بنا مجهولة فعل مضارعة عمرو ناب فعليه. والمضمر 12 إيه ضمير؟ كان تحبن؟ دوزدنه. نحو قولك ضربت تو ناب فعليه. محل مرفوع رفع ضمه. ضربنا نا ناب فعليه. ضربت تناب فعليه. ضربتي تيه. ضربت ما تما ضربتم تما ضربتنا تنيه. ضربه هو يا مستتره. ضربت هي يا مستتره. ضربا ألف ناب فعليه. محل مرفوع رفع ضمه. ضربوا واو ناب فعليه. ضربنا ناب فعليه. تفهم كيف؟ بس. بس. باب المبتدئ والخبر ساكنيه. وآخر دعوانا الحمد لله رب العالمين.